السلام علیکم ورحمۃ اللہ۔ چونکہ عید نزیک ایں، باز سوال پیداک ایں و باز، یعنی جست پیداک ایں قربانی احکامانی بارہ۔ ہمے سوالانی ما جواب دیں انشاءاللہ۔ اولی سوال ہمشیں، قربانی واجب ایں اگاں سنت ایں؟ جمہور العلماء، بزاں گیشتر علماء گوشنت کہ سنہ مؤکدہ ای، بایدیں مردم آئی گنجائش ہا آ ترکی مداں۔ و ابو حنیفہ رحمہ اللہ فرمانی گوشی کہ واجب ایں، بزاں اگاں ترا گنجائش ہا تو قربانی نہ کشت، ترا گناہ پانگ بی۔ اے ابو حنیفہ قول ایں۔ و گیشتر علماء، جمہور، مالکیہ، شافعیہ، حنبلیہ، ادرو گوشاں سنہ مؤکدہ ای۔ من گوشاں بہتر ہمشیں آ مردمہ کہ گنجائش ہا اے عبادت عظیمیں یلو مکاں، وتا چہ اے ثواب و اے اجرا محروم مکاں، اگاں مردم گنجائش ہا۔ دومی سوال ہمشیں کہ مردین جدا وتی پسا بکشی و جنین جدا دگہ یک پسی بکشی، اگاں یکیں پس بسیں جنین و مردینا۔ صحیح ہمشیں کہ پس لوگ توکا یکے بسیں، چیا نبی صلی اللہ علیہ وسلم نہ لوگی بیتگاں، آئی پس یکی بیتا کشتگی۔ آئی پس قربانی یکے کشتا، رسول اللہ گوشتگی، یا اللہ، مننگے و منی اہل بیتانگے، بزاں منی جنین و چکانیگے یک پسی بیتا۔ و حدیث اتکا، روایت کتا ابن ماجہ و ترمذی، عطاء ابن یسار فرمائنی گوشتے، من جست کتا ابو ایوب الانصاری، ابو ایوب رسول اللہ صحابی ایں، کہ شما قربانی چہ ڈول کشتا رسول اللہ وقتا؟ گوشتا ابو ایوب فرمائنتا کہ قربانی یکی بیتا، مردین یک پسی کشتا، آئیے و آئیے جنینانی بیتا، گڑا قربانی یکی بیتا، بس مردینا و آئیے جنینا۔ اگاں جنین ء گنجائش ہا لوٹی کشی، شریں فضیلتے، یک شریں عبادتے، مزنیں اجر ثوابے، بلے اگاں جنین ء نہ کشت، مردین ء کشت، یکیں پس بسیں۔ شریں لوگ توکا چک ہورا، انچیں مردم ء چک کارایاں، تنہا گراں، بلے وتی پت ء لوگا ہوراں، بلے درستانی کنور یکیں، درستانی ورگ یکیں، اے درستاں بی یک پسے بسیں۔ اگاں پتا کشت بسیں، یا کہ یک چکی ء یک پسے کشت لوگ توکا، اے درستاں بسیں۔ اگاں درو لوٹاں کشاں جائزیں، بلے اگاں یک پسے بکشاں کہ آئینی ورگ ہوریں، آئینی کنور و راشن ہوریں، یک پسے درستاں بسیں۔ یک وائس من گوش داشتگا، آ گوشی کہ رسول اللہ وتی واسطہ قربانی کشتا و وتی لوگیان واسطہ قربانی کشتا و بی بی فاطمہ واسطہ بھی قربانی جدا کشتگی۔ اے صحیح نہیں۔ ہچ چوشیں صحیحیں دلیل نے کہ رسول اللہ وتی جنینان واسطہ جدا قربانی کشتا و بی بی فاطمہ واسطہ جدا قربانی کشتگی۔ آئی قربانی یکی بیتا۔ و پدا ہمے ما وائس گوش داشت، آ گوشی ما شمارا عقلی دلیل دیاں۔ گوکا گوشتیں چنچو مردم ہور بی؟ ہپت مردم نا۔ اگاں ہشت مردم گوکا ہور بی بی، گوشتیں جائز نہیں۔ گوشتیں گڑا شما چتو گوشے کہ پسا 10 مردم ہور بیت کن؟ اگاں گوکا ہشت مردم ہور بیت نہ کن، گڑا پسا چتو انچو مردم ہور بیت کن؟ من گوشاں اے ہچ عقلی دلیلے نہیں، عقلا چی دیر ایں۔ بایدیں ما بسمجھیں، اگاں ما چوشیں احکامانی بارہ ہبر بکنیں، مردم بایدیں بسمجھیتیں۔ اولی چیز ہمشیں، پسا اگاں مردم ہور بی، مثلاً چوک و پت درو لوگ توکا ہوراں، درو شیئر کناں، پیسہ جمع کناں کہ ما پسی یکی گریں کشیں، اے جائز نہیں۔ بلے یک مردمی پسی گری، پتی بکاں یا کہ چوکی بکاں یا کہ براتی بکاں، آ درستاں وتی نیت ہور کاں، اے جائز ایں۔ و گوکا ہمے ڈولا ہپتیں مردم ہمے کہ گوکا ہور باں، آ وتی نیت بکناں کہ مئے جان و چک ہوراں گوں، اے گوکے ثواب و اجرا جائز ایں۔ ہشت اناں توری 700 مردم بکنے، جائز ایں، پرواہ نی۔ فتوی من گوش داشتگہ، یکے جستا ایں کہ من وتی واسطہ بھی یک قربانی کشاں، دگہ یک قربانی زیراں رسول اللہ واسطہ کشاں، اے جائز ایں؟ جواب دیوکا گوشتگہ، ہو، اے جائز ایں، شریں عملے۔ اے ہچ جائز نہیں۔ چہ ترا رسول اللہ چہ ابو بکر گیشتر دوست بی، عمر و عثمان و علی، اے دگہ امام بیتگاں، یکی ء چشیں کار نکو، یکی ء نگو کہ اے پس مننگیں اے قربانی و اے قربانی رسول اللہ گیں۔ اے صحابہ و سنت خلاف ایں۔ ہرچ عملے کہ رسول اللہ امت کنت، ثواب رسول اللہ بھی رسنگو۔ چیا؟ آ مئے پیغمبر بیتا، آ مئے رہ دربر بیتا، ہمائی مارا اے سوج داتگاں۔ لازم نہیں ما نیتا بکناں یک قربانی رسول اللہ گیں۔ اناں باندا گڑا یا نمازے من کناں، دومی نماز گوشاں رسول اللہ گیں، یک حجے من کناں، گوشاں یک دگہ، یک حجے رسول اللہ ءِ، اے جائز نہیں، اے بدعتے۔ او آخری ءَ دگہ یک جستے ہمے کننت مردم، گوشتے منا انی پیسہ نی، مثال اے ماہ ءَ من یکی کرا وام زیراں، قربانی بہا زیراں، گوشانی دیمے ماہ ءَ ترا دیانی، جائز ایں، پرواہ نی۔ تو زانے اے ماہ ءَ من دست گٹاں، بلے منا دیم ماہ ءَ من تنہا کہ یا کہ دیمے ماہ ءَ منا پیسہ کیت ایں، من داتی کناں، گڑا جائز ایں، پرواہ نی۔ تئی سرا واجب نہیں، بلے اگاں تو لوٹے، تئی دل لوٹیت ما اے عبادت ءَ بکناں، اے فضل ءَ شریک بباں، اے مزنیں اجرے و ثوابے، جائز ایں۔ و من گوشاں آ مردماں کہ گنجائش ہا اے عبادت ءَ یلو مکن۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ءَ فرمانی، گوشتے عید روچ ءَ افضل تریں عمل مردم کنتے ہون ریچگیں پہ اللہ واسطہ۔ گڑا افضل تریں عمل عید روچ ءَ پس کشگیں، باید ما اے قربانی ءَ یلو مکنیں۔